Je garde chez Lidl les messages. Azoul, Azoul, Azoul d'Ahmayen. Aslaman Wen. Azoul, Aslaman Wen. Oui, tu vois les haricots. Donc, c'est pas le plat du jour, être mort, le plat du jour. Voilà, c'est vrai, c'est bon, j'ai rentré là-dedans. Azul tout le monde, azul, azul. D'ailleurs, voilà. D'accord. عزل تو لو موند ناس لا منون مرحبا يسوين ايثي كلت النظن اللي سكرين فهيمه عزول عزول انا كاس نتقي معاك يا باش كنهني وليا او ميم طون جو ريغارد الكاميرا اون تادور ميرسي بوكو اسادي تن ميرس عزول تو لو موند ناس لا منون مرحبا يسوين إذا كلت النظام بارتاجي تاخذ لو لايف ايجي بلوس دو جيم بلوس دو كو سيل فو بلي ذي العنين ون ميرسي اون تادور بوكو ثاني ميرث ولا لك شدها خكون جو سوي دا هسي قلت ولي مام تيبو بيزار تما قول انت سي ايجي تولوز مرحبا يسون عسلامة نون جو سوي لا توالي خكونيد الزول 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 تنمير ثنوان عسلامة نوان شدها خكون ولاد نكينيا مرحبا يسوان إثي كلت النظن اللي سكرين فاهمة الزول دحميان مرحبا يسوان أم شطح نوان أم قران نوان لقبايلي مزيغني تفاعل تنمير ثفلي بارتاج فلي جامة فلي كير ونو مغاردة بيتو تبقوا على الكاميرا اون فاس سي تبع ذيا مي سي با غراف دغات النعمة ميرسي بوكو تاني ميرث ولا هنيك حمل اخكم اول كولير كولا مارينا تاني ميرث تاني ميرث تاني ميرث شدها خكوان لقد تزرم بليك سيغ الشغال ماتشي تو تيني كون تسوغ ماتشي تو فغينو فيغا تخما اللايف سيغ شوية الشغال الا قات نخدم لكن ما تزرم Voilà, donc j'étais occupée, mais l'air de l'Ivda, adora la roue de l'Ivda, à Clivegia. Ah, tu connais ça. Allô, Sophie, portez vos problèmes d'amour. Azul, Assami, Azul, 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 partagez ça de le live. Ville à Neynouen. Ten mètres, Neynouen, Marveis, Wen. Ten mètres, ten mètres, ten mètres. الزول حد حنوف لا ميرسي بوكو كهنا عقلي ذاكي سالي تاخد لو لايف بارطاجي بلوس دو جام بلوس دو كور دي العنين ون بارطاجي تاخد لو لايف هاثا وين تخدم غثا مقفول تا ساقي اخر الليل ها وين تخدم اللايف اخر الليل مي ثا مقفول تلقى توضا كل الجناس بيان سور تاني ميرت تاني ميرت ميرسي بوكو زرم لي فيديو يوك لي روبا لي تراديسيون لي تخما و انتي دي نعاود دير كل بروفيسيونيل اكن العالية اكن اثن تنزهلوك مدن باسكو لي لايف تزرم مقريتها طاس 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 كيفغانا لي نزه لي اللايف دونك تسنتد شوية لي فيديو ني مقريت دونك بار كونت ساكي اثن نخدم اتوالي مبيا بيان سور هذا روجيسترين توك لي فيديو نيا ثاني ميرث ثاني ميرث ثاني ميرث دونك ثلاثة تهكيا الخضرة هاثا هاد صفورة سكسو
تنمير سلي تعدلوا اللايف ديال العنايه نونكم دا بيتي دوغ الغد تنمير تم قرانت مع سلامه نون مرحبا يس ونشد هاك كنولا هنا كينيا تنمير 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 جو سوي لا توجور لا إلي لا داموح بيان سور الويكاند إلي لا توجور داموح افيك موا اش قشاتي ميايين كتقارب كنيا اي هواون الداموح اش قشاتي ميايين بارطاجيت ماكسيموم افكتس دحيس اكن تلا ميدي اي قاعده ناس اللي ميدي سيا دونك تراجور ديك وين البارطاج ان شاء الله بيان تكون سوفري غارة ميرسي بوكو ثاني ميرت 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 ميرسي بوكو اعطيكم الصحه ميرسي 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 ثاني ميرت دونك تسير دغيا في السنيو باش كنا ادخل مغ اصفر سكسو ياكي وثنتيك تا كنت زرام دونك وقيت سكسو ملحاخ سيرداخ فوالا ملحاخ الدهن شويه السعدي غادي فور وما تصفر سكسو يقد نخلطها مخلوط ولا نقاد لي سقارته مخلوط لا نقاد لي سقارته مقفولت نكون قرصته مقفولت سيدي يا بيا بيرتي بيتقى لا تسيد غير فاسني وان في ان فيلمي ثم مقفول تاجي اصفر سكسو يجي يبارك فيكم ثاني ميرت عطيكم الصحه ميرسي بوكو ميرسي ميرسي ماشي وحدي اللي دونك سافا فيلمي بروفيسيونيل مثوره لاوروبا ياكيا ميرسي بوكو تاني ميغ في لوكس بارطاجيتي في بلاس تحس بلاس ديجا بلاس دو كور دونك تواليم تواليم غادي لي ميساج نوان غا تواليم كوني دم بعيد باش كدوالي ما ماشي ما يجي عندها تزرم خدمة غينا مزمرة و سي غال ماتيريال بروفيسيونيل مي بون كوما من ساعد ديت سويحت العالي هي ثوان تناول غد بيا تحمل مية تبارطاجي غي ثوان الوقت العالي ميرسي بوكو ثاني ميرت ثاني ميرت عطيكم الصحة تولي غادي لي ميساج نوان انيس ام احمد نورا يسلمك و تمع سلامة دونك سكسو هاته سردخت ملحخت ميت سردا يسوا غامان النيا اونفا روش سوا مان النيا دونك ملحخت هادي كاوات ندهنا في نصفور دونك زرم لي فيديو يجي راه قادرين تبيا باش كي نحفظ انا الغاشي اد قيمة افي لي فيديو يجي فوالا كي ناس نتي دافن اي مشطح هاكي اد حفظنت فوالا هاته دونك هاته هنا ها الصفورة يوتي كلتي وند النيا يا الثيكلت صفورة يا غالي السكسو يا وثيكلت دونك ميت بول خضرة ثانو سوفلا ديالو في سناس فوالا توالي غدير لي ميساج نوان تورا ميرسي بوكو ثاني ميرت عاودت معطيكم الصحة ثاني ميرس ميرسي بارطاجي تاخدلو اللايف وكيد اللايف اخر الليل مي سمحتي كان باسكو امي توري نوجد عطاس لي برونشمون عطاس الحوايج دونك امي توري نسولي امي تريد نلونسي اللايف ميثيكل تنظن ان شاء الله نورمال مو سافا عليا با بروبليم الا ديك الشغله طاس خديمه هي ثاني ميرت ميرسي تيلي ما تتوالي فوالا ذهنا خت ملحاخ فوالا هاد السيرفور الا قد تجدا دي بوحر دي سوكا مني دونك هاد ذهنا خت ملحاخ فوالا هاد جا غادي فور يو تيكلت مي فيك تيسنات ثنانا في الخضره مي تفور الخضره اتوالي متا مخلوطيو اكن تقام كوني تم قفولت كوني سمايس تم قفولت ها ما فاسون افيك موا ميم دوبي لون الزول ماسيليا الزول لان ما فوت ما ادير راسي كابري ادير راسي كال الكاميرا دوالي ثاني ميه ثاني ميه الزول عسلامة نور بارطاجي تاخدلو اللايف اه ساه شويتي مازال شويتي مازال سالي ستي بلوس دو بارطاج سيل فو بلي دونك ها ساه ثلاثة وي غادي فور يو تيكيل تنمير تنمير تعطيكم الصحة ثاني ميرس سيدي راسيا دونك كي نذوالي غبيا سيدي راسيا كيا
ولا لي ميساج باش كي دمقلا اون فاس باسكو تمقلا ديال اليوث الجهه. حملاخ كملي سكري دو فهيمه سام غراف ياسمينه دو عزاز كاع سليمان وصحاب عزاز كاع فيا تولوز خيار الناس حاب تولوز ذا ليكس. مرحبا يسوانا تيلي ما تتوالي ميرسي بوكو بور طون ميساج. الزولا ويزا سلامه مويزا مريم ملكة سلامه الزول دحميان مرحبا يسم ميرسي بوكو ثاني ميرس بارطاجي تاخذ لو لايف بلوس دو جيم بلوس دو كور ديال عنين ون ميرسي ثاني ميرس ثاني ميرس ثاني ميرس تم قرانت دونك هلا ثاني جسكسو الي فور هلا خدمة على البرواتاس دونك ثورة هاثا ميرسي هذا راك يوم بتيت قلت ولي ضرب ليه ميرسي ميرسي ثاني ميرسي فهيمة اون تادور بوكو ميرسي بوكو اتاوس عسلامة ما تاوس ديدا ميرسي بوكو ديدا تليضا تتوالي ضرب تما ميرسي كرو بيزو ليلا عسلامة ما ليلا والله شدها كنت شدها كنت مي بون سير الشغالي ولا قاس نخدم ما كنت زرمت شغل لي غير ريزو سوسيو تشور لي شغل دونك من دها كد لي لايف خديمي واخا مي دونك سي غير الوقت ثاني مي غرو بيزو تو لو موند اتيلي ما تتوالي بارطاجي ماكسيموم بلوس دو جيم بلوس دو كور نعسله من وين دونك زاكيا هاثا فيفا ولي رومي لا ريكوفيرس رومي ثلي كاروت زروديه يزمخثن سردخثن اثن ملحه غثن الزوره اللي هني دي مزوره غتسكسوت دونك الفذا لا ريكوفي راكيا ايفوني روميين ياك زرو ديال الفذا دي مزوره ها تسكسوت الفورن خاطر اللي هني كنتي واعر شويه بارابور وين النظام اين النظام الخضره النظام القاقس دونك وي كذاكي الا قثن زويره تلقى تسكسوت فوالا فان ميرسا الزول سيباري مرحبا يسوان زين اكني وندني غا ميتورين وجد لا روسيتا كي تسوجد غير ضاكيا مي اكني وندني غا روسيتا كون وندن او ندخدم غير كل اسنت دنعي وذا ان شاء الله يا با بروبليم ميرسي هاثا هاذ ملحة هاثا بارطاجي تاخذ لو لايف ديال عنين ونسالي تاخذ لو لايف تاني ميرس بلوس دو جيم بلوس دو بارطاج حاجة القبايل راني ذاكون كيما ودني غادي ندير سيغتان فيديو يا كاكيا طون زون طون نخدم دي فيديو يا كاكيا طون زون طون نخدم لي لايف نغا عملي سكري دفاهي مكان ميرسي بوكو طون زون طون شوية اوبليجا وناري جوست غير لي روسيتا كيت حدايا ندي اكيت مشطحين ندي سنكانا كاكيا اثنتي ناروج داك الاكن العالي باش كيثنتي دافنت اضحفظ تسيرة منا ميرسي ثاني ميرس ثاني ميرس وتما اعطيكم الصحة دونك تبغي غادي فور كنكمل الخضرة نيضنا بري تاني ميرس تاني ميرس نكونو مغارة وندي ناقص المية نكونو مغارة يدي العيد دي فيلمي والبعار نو مع كالي لايفيو دونك سيكي ذا مزوارو هادو راه النما نعسلامة نوانا الزول مرحبا يسونا كلمة سلام فهاد كملة الخضرة ياكيا خدمة غيفا وني روميان خما زرودية الزورة تلقى تسكسوت دونك خما البطاطا ذا الكورجيت ذا الفصل تجي الفانت لي سارة خما ثم قفلتي فوالا هاثا دونك هذيك الزما ثورا البصل سيما دي فور شويه اذا وني روميني ندى عندي ثلاثني فوران ثاني ميات ميرسي بوكو مرحبا يسوان بارطاجي تاخذ لو لايف ديال عنين وين السزع ولا غتقرا سهيلا تا با لابيتود باسكو سيكي فيلمي مسيو لو بروفيسور بيان سور سي با باراي Parce que d'habitude, il n'y a qu'un casse portable, donc c'est professionnel. Ouais. C'est bizarre. Tu vois les mises bien, zrer. Par contre, c'est que tu vois les coulis. Voilà. C'est que tu vois les mêmes choses. Tu vois les mêmes recettes en face, mais tu vois les mêmes gardiens. Voilà. Donc, qu'est-ce que tu vois les mêmes Voilà. On ne voit pas bien. On voit pas bien. دونك فيها كوني داوض انت لي زيماج وتتقلق ثاني مي شويه اون ديريكت توجور انوا لا ساكي سي البرومي جو هذا عرض كاكيا
toujours. On ne voit pas bien, tous. Haka. Ouais. Ouais. C'est vrai que. C'est top. Merci, merci. Tu as le toile, mais. Le réglage, ça a pris beaucoup de temps pour le réglage, mais c'est pas grave. Tu mérites tout le bonheur du monde. Merci beaucoup, Aouida, Matoub. Azul, Dehma, Yana, Slema, Moutma. تمليح على الخضرة مرحبا يسم سي كوا سو سي تيتخير اون فوا با بيان ا شاك فوا سا روفي سي بو باسكو بريفير كون سي توا كي في لو طون لايف مي هاتي عزيزت وي اجو او ندخم علي لايفي ويا با سوسي مي وكذا كي لقى ريجيستري ندير روبا تراديسيونيلنا كي ندو غان بروفيسيونيل اش بحال هنا الغاشي ومقريت انا باسكو لي لايف نتخدم معايا كي اون جينيرال مقريت مليح دونك دوماج يا ديرو ست سنت نعيود انا با الشوا كي وندنيغ معليش باش كيني نزيد بروفيسيونيل نتنزهن الغاشي فوالا اثقار اون بريفير افون عاد لوغا لا دنوغا جوست الويكاند اون فيلمي بروفيسيونيل مي دون لا سمان نخدم لي لايف نا كوم دابيتود يا با دو بروبليم سالي ثاغد لو لايف ميرسي بوكو تنمير تنمير نعسلامة نون مرحبا يسون اكل مثلا ما مشطح نون مقرا نون اكو يثغمار ندوني القبايلي مزيغني ذي يحملني تبارطاجين ميرسي بوكو جو سوي دو اقبو عسلامة مليلة مرحبا يسم خيار ناس Merci beaucoup. Tenmir, tenmir. On voit très, c'est bien. Tu vas toilette parce que tu sais, c'est des images peut-être trop retard, je sais pas. Mais non, non, toilette chez les bien. On voit très bien. Ah, de nous aller lire. Dans la semaine, on fait les lives normal. Mais le week-end, on va essayer de faire quelques vidéos professionnelles. On est obligé. Il a qu'on fait les vidéos là, allez. Avec toi, tu vois, on a été qu'on t'a dit de faire le gâchis à vie. Afin de partager partout. فهم ضيدة عزيز بيان سور ميرسي بوكو ثاني ميرس ثاني ميرس نوين ميرسي بارطاجي ثاغد ثاني ميرس تاوي تما تشومي غي تاوي بيا كيما عوز ربي ثاعزيز كيما حراز ربي سينا هاكا هنا تو بريفير تا با لابيتود انكور Mais on n'a pas le choix ou tma. On est obligé de filmer quelques vidéos professionnelles. Donc, il a Voilà, sinon, il n'y a pas de problème dans la semaine. Les images, ni qu'un inou, mais c'est un drap qui est plus proche parce que je trouve que je suis trop loin. Voilà, ferme. On préfère quand c'est toi qui fais le temps live. C'est moi qui fais le live. Juste les filmer, filmer des caméras professionnelles. C'est tout. Il n'y a pas de différence. C'est qui fait le live. Juste d'habitude, filmer quand c'est portable. Et on travaille sur des caméras professionnelles. C'est quelle la différence. Partagez ça, s'il vous plaît. Y a pas de... Merci, Thalmir. Merci, Atakon Saha. Merci. Mais on voit pas bien ce cas pour l'agenda Kabil il faut le vidéo professionnel voilà Malika merci beaucoup on est obligé de temps en temps le week-end on fait des vidéos professionnelles on n'a pas le choix c'est comme ça et là les recettes n'a avilite professionnel parce que les lives c'est trop long c'est le bazar malgré c'est vrai vous avez l'habitude avec moi mais dans la semaine on ne fait les lives ni comme d'habitude mais de temps en temps obligé on n'a pas le choix ton live est bizarre aujourd'hui on va changer yerna va mlih merci merci on t'adore merci beaucoup Kahina merci on va prendre ça les poignets guerre
Aujourd'hui, c'est le premier, je le fais à 10. Mais on va voir. Hein. Azul, c'est avant, mieux. On le voit. On voit la moitié. Je pense que c'est l'ouamène qui n'est pas l'équivalent. Donc, on va régler ça, il n'y a pas de problème. Vous êtes là, vous êtes les chefs. Vous êtes les rois, c'est quoi le problème? C'est mon premier live professionnel. Donc, il a dit, c'est quoi le problème? Et qu'est-ce qu'il règle le problème? Il n'y a pas de problème. Voilà, il n'y a pas de souci. On est nommé, on est nommé. C'est que la caméra se fait vite. Juste, je vois, regarde, c'est vrai, regarde les messages, ils vont bien. Je pense que créer des recettes diététiques, diététiques. Tu prépares quoi faire Je prépare ma façon. Voilà. C'est très bon astuce pour notre génération. Voilà, fait Aziz. Merci beaucoup, fait Aziz. Tu vas je vais regarder Inès. Voilà, il a les recettes Nino, il a des marques, il a partagé avec Nidwin, il a des rendez-vous professionnels, il a des rendez-vous partagés partout. Il a des lives, il a des choses mêlées, donc il a des choses, il a des choses, il a des choses. Il a des professionnels de temps en temps le week-end, on a des vidéos professionnelles, mais dans la semaine, on a des lives comme d'habitude, il n'y a pas de souci. Merci, merci. Même sauté rose. Avec monsieur, tu es fort réglé. Ça va? Est-ce qu'il y a des lits rose? Il est bizarre, le live est guère. Je préfère avant. C'est le café Aziz. Un commentaire. Pas de problème, Fahima. Il y en a qui disent qu'il n'y a pas de problème. Il y en a qui disent qu'il est bizarre. Parce que sinon, même les lives. Merci beaucoup. Tenmière, tu m'as partagé de Salimard le live de l'Anenouen. Et parfait, on ne voit pas bien. N'aimguidekhan, on ne voit pas bien. Donc, qu'est-ce que tu vas dire? D'accord. Merci, ثاني merci نوين. Merci. Donc صفار اختي وتيكلت وصرت دماغها مليح. سوالي هذاك الشيء شو قلنا قصفسي سوالي هذا باسكو الا قد والي لا ريسيت شو قلنا قصفسي وكذا صح فوالا سي ان تيست دو جوردي اون فيرا ميرسي بوكو ميليسا سلام تنمير سالي سعد لو لايف ديال عليه نبارطاجيت ماكسيموم Le live est parfait, Kika. Afkar, il est parfait. Après, là, nous, il y a un peu bizarre parce que nous, la façon dont donc ça a l'air. Ça m'a chuté quelques points, nous, ça a démarré mieux parce que. Voilà, donc là, je vois que Dohio. Parce que le Khodra, ça a déjà ramené. Donc, c'est juste. D'accord. Donc, je vais vous dire, donc, je vais vous dire, professionnel, je vais vous dire, merci beaucoup, laisse comme ça, très bien, merci beaucoup, Kika, là, c'est très bien, Karen, là, on voit très bien, oui, c'est un réglage, ça existe, juste un fois qu'il y a un réglage, c'est le premier, je le fais, pour moi, c'est bien, voilà, c'est pour ça que j'ai une recette compliquée, c'est que je vais vous dire, parce que la prochaine fois, je vais vous dire, je vais vous dire, On voit que c'est un live professionnel, oui, ça se voit. Ah, c'est un petit peu de temps, oui, c'est un peu de temps. Il est écrit sur le bar qui est là. Bien sûr. Ah, on est mis là, c'est un peu de temps. Harche ma tasse. Ou le harche.
بيان سور تاع زيل فو كي سوا بروفيسيونيل. زين تو راني انا ميرسي ميرسي ثاني ميرس عسلامة نون إلي بارفي وي اون فاري لي بيتيت بيتيت عزيز بارطاجي لي زامي ديال عناين ون سامبا سان لايف بروفيسيونيل ايغا بارطاجي ثغ تسالي ثغ دلو لايف ديال عناين ون بلوس دو جيم بلوس دو بارطاج فوالا مقلزيغ نقل زعما راه مخشوطه ما شكيت ها فيها وما دمارة السكشوط مقفول خاطر الخضرة تسعة مان دونك وسن النوارة هذه سول امان الخضرة ني لوميديتي ندي سوا سوا كان هذا فوالا روز جو فيان دونتوندر اون في دو تون فيلاج نغاتي عزيز سي ان لايف دو كويزين ايسيان Je connais pas. Je connais pas. Je connais personne à Thazis. Oui, c'est une nouvelle technique. Voilà, pour garder les vidéos à Thazis, à Thazis professionnel. Voilà. C'est pas bizarre avant que tu trop près de nous, comme si tu es chez nous, mais aujourd'hui tu es très loin. On va se rapprocher. C'est ça. زاست ديلي كاميرا بغينا تولينا نزيرنيو اي زون لابيتي تخدم راسنا كيا يا عمد اللي عمد سافا سومبلي بيزار باسكو نو من تقاريف غورسن مليح اي بيان سي راهو تما يا با دو سوسي انجرب ساكي بوغ لا بروشان فوا ان شاء الله نقرف مليح انولي لي زانكريديو تولي مثميو لو لايف بروفيسيونيل سوبر وي افايت بلو كور بيان اورغانيزي بيان فيلمي جوست الا قد يقرف تقربت الكاميرا كتولي ما نزيرنيو وزعاب بليك تحمل مازالي واسب ولا تم با لا كاليتي هادي جي ابو هادي جا ديجا جيجا جيجا اش جيجا بوكو تم با لا كاليتي ذا وزع ثاني ميسا وتما ميرسي بوكو ميرسي ميرسي اكو سنت نخدم مازالي لي روسات نيا دونك هادو غالنت اكو لي روسات نيا دونك بروفيسيونيل بيان سور تاع عزيز بارطاجي ثغ تسالي ما ثغ دلو اللايف اي هوه عندك هنا القبايل لي كابيل دو لوكس ما تفغا مثيرا ما كاسو عن كازا لا نخدمها في لاكولتيغ نا انا غالا دونك بارطاجي ثغ تسالي ما دلو اللايف ميم موا كي جي با لابيتي دو سي باسكو نو ما لا توجو لا بورتابل الوان زالي ميم لك سما السيكي سي بيزار سي فاري كي لا فاهمة دونسون كونتينو نو ريبون با ا دوطخ وي Moi, je cuisine. Je sais que faire la cuisine. Bien sûr, je réponds jamais. T'inquiète pas pour moi. Je sais qu'est-ce que je fais. Merci beaucoup pour ton commentaire. Akika. Ah ouais, tu es génère. T'inquiète pas. Gros bisous. Donc, c'est à l'avenir. وي ميرسي بوكو دونك هذا وي هذا فاكيت البطاطا ديال الكورجيت يزما خصنا متي كاري هذا بتي دي شو البصل النيا كي نهدي نخما ودي متي تروس سوسوار بور تيستي ديجا ازر ما ودي عجب اللايف بروفيسيونال نعرف نو ممكن كان نو ممكن لي سكي تفهي بات تو سامبل افيك سون بورتابل دونك شو تجي البنت دونك تاع حز زوره وي كذا كيت بول فوالا يا با دو سوسي تاع عزيز تنمير مام لو سون شويه كان لو قد يقال مي كان لو يقال شويه كان نزري راه كونيكسيون تمور هذا لي سني اه اي شكوني اه سافيا با دو نو توجو تقال ما تسكوني ماشي ثني كوني سينو يلها وين كي قد تخدم على الكاميرا وي لا بروشان فوا تاع عزيز
أمازيغية محافظة على لباس ميرسي بوكو، يبارك فيكم الدين. المعاملة معاملة، فوالا كيتي دغري. روكارد لي كاميرا، وي جو روكارد لي كاميرا، جي با لابيتيد، بعدت في الليل، لكن اليوم الدنيا جي با لونكور لابيتيد، حمل غير دايور، مي بون جو في ابخوند لابيتيد إن شاء الله. صافا فيني غافيك لو طون، والله. والنوم غارة والله ما نومة. ميرسي بوكو تنمير، تعطيكم الصحة. ميرسي تنمير تاع عزيز، أوني أوبليجي نخدم كيك شوز بروفيسيونيل. لو سون إي بزاف يقوى، إي جو سوي أو كندا. فوالا، إلفو كو تو فاس سو كو فا مارشي بور توا. ميرسي بوكو تاع عزيز، تنمير تاع وي وي. دونك وين يتفيلمي نيس لا كنتدي ولا لي كومنتير نون. لا بروشين فوا ان شاء الله نريق لي كل لي حوايج هاكي، يا با دو بروبليم. مي باركوت الى قيوس الكاميرا دا زيد ولي غوهميو لو سون سافا يلها لين وكاد كي غوسوفوا لو سون العالي على ويا فوالا. نو جو سوي اون فرانس اي طون سون اون ديري ال اي غريزي ال اي غريزي اون فا ريغلي تو سافي عزيز، يا با دو سوسي. بارطاجي تسالي تاع دو لايف ديال عنين وين تنميرت. ميرسي بوكو، ميرسي ميرسي. On a l'habitude de te voir à notre façon. Voilà. Merci. Merci beaucoup. Thani merci outma. Oui. Merci beaucoup. Akmi harz. Merci beaucoup Kami. Merci Kami. Donc il a qu'il le caméra dans quelque parce que doit nous demander. Il demande tout ça. Non, le son est bizarre. Fatiha, عندها ثلاثة فاتيحة فضيلة. Fatiha. عندها ثلاثة فاتيحة. Le son est très mauvais. Je suis en France. Melissa, Massilia. D'accord, on va régler tout ça. Il n'y a pas de souci. Tenmir, tenmir. Il y aura un peu les images. Voilà, un peu qui s'est réglé. Tenmir, tenmir. Bonsoir. Roche un peu les images. On va venir, Inch'Allah. Bon courage, merci beaucoup. Tenmir, top, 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 top. Tenmir. Merci beaucoup. Et parfait, bonne continuation. Merci beaucoup, Anna. Atikim Saha, Anna. On veut ton visage en grand format. Voilà. Tu vois les rides, c'est là en grand format. الاثنين توالين اون بوتي فورما باسكو تبعد تبعدنت كي دونك سوالا كي قلت توالي بيان سور ما توالي مدبيا لي روسيت دا نوث مي وني بعد شويه سي با فاسيل دو لير لي كومونتير او ميم تو تفيلم لا روسيت او ميم تو توالي ما روث مي سا سي سور اي قاعده تقاري فغا وند مليح تسادر غد الكاميرا كونتي فو وند هضرا دونك سي با باراي فوالا لا سي ميو D'accord. Une seconde. On va les régler le son. Partagez maximum. Si elle est faire de le live, de l'année, nous sommes pour le moment. Faut le taguer. Ah, c'est hard. C'est le réveil. Ah, ben, mais j'ai pas l'habitude de kika. Mais nous, ma quête, ouais, la mettre ma quête, fuite, ou d'accord, à l'année, ouais, tout ça. C'est vrai, c'est bizarre. J'ai pas l'habitude. تنمير تنمير ميرسي بوكو سا دون با اونفي دو ريغاردي سا سا راس ميم ليماج او ليش الزوله فاهمه جيم بيان طون ترافاي ميرسي بوكو ازين ازيناتيا فيزا يروح الصوت نيا بون كونتيناسيون فاهمه ميرسي بوكو ميرسي تنمير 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 يخص لو سون C'est pas grave, c'est assez, on va régler tout ça. Merci, c'est une merde. Partagez-le de la vidéo, on te salue, merci.
Je suis à Michelet, j'ai une bonne connexion, mais je trouve que le son n'est pas bien réglé. Inch'Allah, le problème, la prochaine fois, Inch'Allah, il n'y a pas de souci. Hein. Ah, on ne t'entend pas bien, et tu es trop loin, Asqar. Ah, vous êtes trop loin. Je suis trop loin. Le son, s'il vous plaît. Et que tu reviennes comme avant. Oui, bien sûr. Demain matin, Inch'Allah. Demain, on revient à Nono. On va revenir. Il n'y a pas de souci. Kika. Nous n'avons pas le visage à Fahima. Et sur la tête, voilà le visage, l'ethnia. Merci beaucoup, Aoui. Aoui Nasser. Telmir. Azul Dahmayen. Azul Aziza. Orange Belaïd, Azul Aslamem. Telmir. On dirait un film. Même avec qui je n'ai pas l'habitude. Et Khossot toujours. C'est le problème qu'ils ont remarqué. Khossot, le son, s'il vous plaît. Voilà. Et Khossot, oui, je sais. تنمير تنمير أعطيكم الصحة تنمير أسلام أنوار مرحبا يسوان الزولة فاهمة عزيز ميرسي بوكو ويزا إمغي الزولة فاهمة موا جو فو أونتوندر تخي بيان دالجيا سي سعيدة أسلام ما سعيدة صحاب ألجي زول دحمايا مرحبا يسوان جو سوي دو تولوز أسلام أنوار Passons à Toulouse, ma soeur. Bien sûr, Afadi. Inch'Allah, Inch'Allah, il n'y a pas de problème. On va régler tout ça, il n'y a pas de problème. Elle est là. Merci, c'est pas grave. Et bon, on va apprendre l'habitude. Nikili, je vais apprendre l'habitude. Ouais. Ah, il y en aura un Aziz, c'est Louis. Il y en aura un Aziz. Juste les week-ends, on va essayer de faire des, on va enregistrer des vidéos là, professionnelles. Il n'y a pas de problème. Ah, c'est ben oui, c'est la première fois. Ben, Zara, je suis le mardi, Et la carte, juste mon connexion s'est décidée. Donc, la carte, est-ce que la carte, c'est la Merci beaucoup. Messenger, merci beaucoup à Salha. Tanmir, c'est trop loin l'image. Merci, merci. Allez, qu'on a de travail, que je suis la caméra, non? Youth, ou ma youth, c'est qui est bien, c'est le mieux. Parce que là, ils étaient perdus, ils n'ont pas l'habitude. Merci beaucoup à Wari, Ori, Nasser. Merci. Je suis Denis Riam Nas, Assalamu alaikum. يبارك فيكم دليلة تنمية بيزو بيزو الزولة فاهمة سامية دو تولوز جو تام بوكو سامية سلامة مرحبا يسام سالي زاد لو لايك بارطاجي سيل بو بلي سالي زاد نسب هذا نسب تنقف وتلقى تسب هذا حارشف او غالي داك نطلع بيان سور تاع عزيز توجور راك اللي غير قيمة جوست جوري خاخمة شوية لي فيديو بروفيسيونيل باهي تاع عزيز ماشي لا شونجي شونجي اسنت الخدمه كاين اللي عليه باش كاين اللي اسنت نزهن ويا سوا عامره مي سونو دو الله كاين اللي راه تعزي با تسوسي ميرسي ان غران بونجور دو كندا اباكي باكالي اسلام الوان ازول دحمه يلا حد عونو في المولد كي تنمير ميرسي سالي زار دو لايف il faut partager s'il vous plaît maximum سالي زار دو لايف Voilà, et là, quand tu portes bien, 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 bien. Que ça Voilà. On voit pas ton visage. Eh, c'est le visage qui remet les deux. Bah, tu la recette qu'on a, le visage, hein. Merci beaucoup, Jennifer. Merci. Merci, merci. Je suis là toujours la même, juste nous marocains. Merci beaucoup, juste. Oui, elle est là, c'est la même. Merci beaucoup, Anne. Tu es la meilleure. Merci, belle fille. Merci.
لوميير دو لا كابيل. يلاه يبارك يبارك فيك ان فاطمه الزوره فاطمه ميليسا بونجور دو نونت عسلامه مطوبه فهيمه عسلامه نوان سلام دو سانت تيان جينيفر عسلامه ما جينيفر سالي تاخذ لو لايف ديالي عليا نوان واش تجات هذه هي دار اللايف زامبريكو سوالي مروز بيهم Bah oui, hein, il faut être un artiste professionnel, il faut parce que après le rachis, il y a des gens qui sont intéressés par la recette, ils voient les ingrédients, ils voient bien comment ça fonctionne. Hein. La recette n'est donc c'est vrai, hein, avec mon portable, je fais qu'est-ce que je peux de faire une bonne qualité d'image à essayer. Hein. Oui, la qualité d'image, après, quand même, ça va. Là, oui, il y a quand même, ça va, mais. Lila Askar, les. Les abonnés sont partis dans un autre live. Et tu as droit, on a des liens, oui, c'est Aziz. Allez, live, live, n'y a pas. Aïe, Ravra, votre fille, a fait Hima. Akhatar, tu as Aziz, tu as Ravra. Les gens, ils n'ont pas reçu la notification. Voilà, il y a des moments comme ça. Mais bon, ça va revenir avec l'autre, tu as Aziz. Mais vous n'avez pas reçu, dans lesquels autres, les le live. Vous n'avez pas reçu la notification. نخدم فري طوملات يا با تسوسي يا عزيز يا با بروبليم تاني مير تاني مير كاتي كاتي بوشو سوجي تبغى تاع عزيز بارطاجي تي نلقى خدمه بلوس دو جو بلوس دو بارطاج ديري علي نول يا با دو بروبليم تاني مير تاني مير تاني مير نول الزول الفو روغاردي اون فاس هاد مقلا اون فاس مين كيلي تقرض لي ميساج نون ما كان مقلا اون فاس وتولي غير لي ميساج نون فوالا دونك لي ميساج اي سون با دونك تبقى لا داك سير فوالا دونك يلقى عكوز كي باش كيضر لي ميساج كوم دابيتود يلقى دوالي نو دميو سي ميو افون اي با دو سون سي ميو افون داكور اون فا ريغلي تو سا تاع عزيز لا نوجد قارني لها لا وجد قارني لها دونك قلي ثانية تجد الكاميرا دي تشيل منو دمير دونك ثانية هتا ماشي تا فوالا دونك شوي توجور لا ميم اوف دي لا غارق لي داكي فوالا قرب دي لي ميساج لي وين باسكو تم قرب داك الساعه لي ميساج لو باسكو يبعد سير عفاري ميرسي ميرسي قال غادي تولي بنزرني ولا نزرني وكل يخص شكرا وي لا بروشان فوا يا با دو سوسي سي سون دي كونسي بور ريغلي لو لايف Allez, on te soutient, merci beaucoup. À droite, il y a un Il a fait des vidéos professionnelles. Ouais. Mais dans la semaine, on devrait faire comme d'habitude. Bien sûr. Merci, Fanny Mertinouen. Merci, merci. Spontané, ne regardez pas les autres caméras. Va écouter la gara à Monica. Une qui est spontanée, qui demande les live viewers, qui demande les recettes. Donc, écoute la gara à te montrer les caméras. Merci beaucoup. Thank you, Mir. Il voit pas bien, hein. Tu vois, il a bien. Ma'alish, ma'alish. Oui, je confirme de près, c'est bien, Fahima. Voilà. Ils veulent que ce soit trop près. On a essayé aujourd'hui, Thérèse. On a essayé aujourd'hui. Il n'y a pas de souci. Bonjour, Fahima. Ma femme et moi nous aimons beaucoup. Majid Tizi. Salam alaikum. ثاني ميرتي لو باس ان غون بونجور غير فهمتو فيه عطيك الصحة يا صغزي العمري
J'adore tes recettes samia de Toulouse. Bravo, ثاني مرة samia سي Toulouse. دونك نعرض انزار دا شو توالم دا شو تفغام بيان سور تقول لك ديسيدي مو نتاع جيف نتاع راه با اريتي ها اون فوا مواتي يا فنيمه Quand tu regardes la caméra, c'est génial. Abila, Fatima, ça a été fait, c'est que mes enfants bien, t'es mieux. Bien sûr, d'habitude je filme merci à Guy, donc très merci à Kaya. D'habitude c'est rendre la caméra Kaya en face, donc tu filmes deux, mais au moment de la recette, mais à Guy, c'était un petit peu trop loin. La qualité, ça change d'image et intacte. Les angles. يقول لك يدي قال سي بون يقول لك يحمل هنا راه سوا اه وعرنا سي لا كوميونيتي سوا ياسين سي با ايفيدون ديتر اون ستار فهيما ميرسي فاريك نكيني جي با لابيتود سي تري دور تاع جو سي دور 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 واه تي فوا موا جو بريفير لي لايف زي فوالا On est ici aujourd'hui, hein. La prochaine fois de nous, avec les laisse et tout. Merci, partage s'il vous plaît les lives. Ouais. On peut pas faire la caméra comme avant, il aussi, il faut filmer les ingrédients. On se met là. Impossible. Tu filmes qu'il y a de l'eau, okay. Ouais. Salam de Beaumardès. On ne peut pas faire le caméra comme les ingrédients. Un peu. Il arrive sur le caméra sur les ingrédients. Il y a aussi un peu de même zik, portable. On ne peut pas. Ouais, tenir, tenir. On va y arriver, Inch'Allah. Il n'y a pas de problème. Bien sûr. Donc, il y a un peu de temps. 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 Donc, c'est bien. On est ici. C'est clair l'image, mais apparemment il faut que je sois plus proche, plus. Matchy a fait le match avec lui. Mais le problème est là. Le problème est là. C'est basé sur les messages. Sûr, vous avez remarqué que je suis filmé. Donc c'est basé que sur ce problème. Mais qui est sur les messages pas les gars. الزول الزول نعسلام نون مرحبا يسوان دلك سيتي زيري زين ميرك فوالا تي فوا لي لايف مزي فوالا ميرسي بوكو اليا فوالا يوعر لول لول فا بيان سور ايزون لابيتود كوم سا ونا ايسي يا سي كنزا غير بلي كيوعر لول الولف كيف ساهل ولف ما قدرت عنو ما نديرش اللايف فوالا لا بروشان فاسا بايت كوم سا اسمارا فيلمي ان روسيت و تخدم غا اللايف اثنى حبس اجو كنت اجي Les lives d'avant sont mille fois mieux. Oui, c'est un zest. Allez, donnez-vous de lancer un live comme avant. Un copier, donnez-vous. On voit la différence. Quand je dis tirer, donc quel copier, donnez-vous. Quel copier, est-ce copier correct ou pas correct? Donc voilà.